طرح تي مون جنهن جذبن سان لکڻ چاهيو ٿي، حقيقت اها آئون انهن سان لکي ڪونه سگهيو آهيان ۽ اهو ئي سبب آهي جو طرح تي مون کان لکاڻو ڪونهي. بهرحال ڪجهه ٻه ٽي بند آهن. شان شوڪت جو ثمر آصف جا موڙ. چند تارن کان اپر آصف جا موڙ. چند تارن کان اپر آصف جا موڙ. ڪهڪشان کان ڀي ڪثر آصف جا موڙ. خوشنما ۽ خوب تر آصف جا موڙ. خوشنما ۽ خوب تر آصف جا موڙ. خوبصورت، خوشنما ۽ خوش نظر آصف جا موڙ. خوبصورت، خوب تر آصف جا موڙ. ۽ توهان جي دوستن جي اجازت سان جيڪو هاڻي ڪڏهن ڪڏهن. ڪڏهن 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 ڪڏهن. جهڳيون ڪربلا تي جنبورن جون فوجون، لچن لوفرن جون لنگورن جون فوجون. جهڳيون ڪربلا تي جنبورن جون فوجون، لچن لوفرن جون لنگورن جون فوجون. گهٽيون گهر رڱينديون وڃن رت سان پيون، خچر تير ڀالن انبورن جون فوجون. ٻيو آ ته آمريڪا جي ختم ڪهاڻي ٿيڻي آ. آمريڪا جي ختم ڪهاڻي ٿيڻي آ. زوراور جي هاڻ پڄاڻي ٿيڻي آ. کوڙ عراقي افغاني بي واهه ٿيون. کوڙ عراقي افغاني بي واهه ٿيون. هاڻ ته بيوه لارا راڻي ٿيڻي آ. کوڙ عراقي افغاني بي واهه ٿيون. هاڻ ته بيوه لارا راڻي ٿيڻي آ. ببلو سائين ٿورو غزل نما آهي. ڀاء سڀني کي ڦڪي چانهه ڏيوين. يهودي بش ڪتي جو ڦر شرر شيطان ٿي پيو آ. يهودي بش يهودي بش ڪتي جو ڦر شرر شيطان ٿي پيو آ. حرامي حرص لالچ ۾ صفا حيوان ٿي پيو آ. بليئر بي شرم بي باڪ ٿي ان جي ڪري ڀڙوت. بليئر بي شرم بي باڪ ٿي ان جي ڪري ڀڙوت. ڪميڻو ڪم ظرف ڪڇرو جنبورو جوان ٿي پيو آ. بڻي پيو باعث ڪراهت عمل اخلاص پنهنجي سان. بڻي پيو باعث ڪراهت عمل اخلاص پنهنجي سان. بدين جو ڀر جهلو ٿوڻي ٿنڀو ٿوٿان ٿي پيو آ. مري ويندين مري ويندين مري ويندين ڪتي جا ڦر.